كىر، ئوغلۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم، دادا. ۋەئەلەيكۇم ئەسسالام. كەل، ئوغلۇم، يېنىمغا كەل. سىز بەرگەن كىتابنى باشتىن ئاخىرىغىچە ئوقۇپ چىقتىم، دادا. قانداق، ياخشى كىتابمىكەن، ئوغلۇم؟ ئەجەب ياخشى كىتابكەن، دادا. ئىسلام مەدەنىيىتى ۋە ئىسلام تارىخى ھەققىدە نۇرغۇن نەرسىلەرنى بىلىۋالدىم. ئىسلام مەدەنىيىتىمىزدە بۇنچە كۆپ ئالىم، دانىشمەن، مۇتەپەككۇرلارنىڭ بولغانلىقىدىن پەخىرلەنسەك بولغۇدەك جۇمۇ، دادا. كۆزلىرىڭدىن بىلىمگە بولغان ھېرىسمەنلىكىڭ چىقىپ تۇرىدۇ، ئوغلۇم. تىرىشىپ ئوقۇساڭ، ئاللا خالىسا سەنمۇ ئاشۇ ئالىملاردەك بولالايسەن. پەيغەمبىرىمىز بىلىم ئىگىلەشنى تەرغىب قىلىپ، بىلىم نەدە بولسا، ئۇنى ئىزدەپ تېپىڭلار دېگەن ئىدى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ ۋە بەرىكاتۇھ. ئانا، سىزمۇ كېلىڭە. قاراڭلار، دادىسى، ئوغلىمىز كىتابنى ئوقۇپ تۈگىتىپتۇ. نېمە دېگەن ياخشى! دادا، بوۋام كۆرۈنمەيدىغۇ، نەگە كەتكەندۇ؟ بوۋاڭ باغدا ئىشلەۋاتىدۇ، جېنىم بالام. بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى ھەققىدە يەنە سۆزلەپ بەرسە بوپتىكەن. ئۇنىڭ سۆزلىگەنلىرىدىن كۆپ نەرسىلەرنى ئۆگىنىۋالىدىكەنمىز. ياخشى گەپ بولدى. شۇنداق قىلايلى. مېنىڭمۇ ئاڭلىغۇم بار. خوش، بالىلىرىم، ئۆتكەن قېتىم سىلەرگە قۇرەيش قەبىلىسى ھەققىدە توختىلىپ، ئەرەب يېرىم ئارىلىدىكى كىشىلەرنىڭ بۇتقا چوقۇنىدىغانلىقى، بىر ئىلاھقا ئىشەنمەيدىغانلىقى، جازانە، يالغانچىلىق قاتارلىق ناچار قىلمىشلارنىڭ ئومۇملىشىپ كەتكەنلىكى، كىشىلەرنىڭ زۇلمەت ئىچىدە ياشايدىغانلىقىنى سۆزلەپ بەرگەن ئىدىم. ئۇ ۋاقىتلاردا ئەرەبلەرنىڭ ئىچىدە بۇتقا تازىم قىلمايدىغان، بۇتقا ئىبادەت قىلمايدىغان كىشىلەرمۇ بار ئىدى. ۋەرەقە ئىبنى نەۋپەل، زەيد ئىبنى ئەمر، ئىبنى نۇفەيل، ئوسمان ئىبنى ئەل ھۇۋەيرىس قاتارلىق كىشىلەر بۇتقا چوقۇنمايدىغان كىشىلەر ئىدى. ماڭا ئىچلىرى ئاغرىسۇن، بېگىم، ئۆتۈنۈپ قالاي. ئەمدى ئۇنداق قىلمايمەن. مۇشۇ بىر قېتىم كەچۈرۈۋەتسىلە، بېگىم. ماڭا ئىچلىرى ئاغرىسۇن. ۋۇ ئۆلگۈر، سېنى ئوبدان بىر ئەدەپلەپ قويمىسام بولمايدىغان ئوخشايدۇ. مانا ئەمىسە، مانا! نېمە ئىش قىپتىكەن بۇ، بىلەمسىز؟ ئىش قىلغاندا بەك مىس-مىس دەيدۇ. ئىگىسىنىڭ ئاچچىقى كېلىپ ئەدەپلەپ قويۇپتىمىش. بەلكىم كېسەل بولۇپ قالغان ياكى چارچاپ قالغان بولغىيتى. ھەي، ئۇ بىچارىنى نېمىشقا ئۇرىسەن؟ رەھىم قىلساڭ بولمامدۇ؟ ئىچىڭ ئاغرىسۇن. نېمە كارىڭ؟ بۇ دېگەن ئۆزۈمنىڭ قۇلى. قانداق قىلغۇم كەلسە شۇنداق قىلىمەن. ۋەرەقە، سەن ئىشىڭنى قىل، ھە؟ ئەي قۇرەيشلەر، ئەجەب رەھىمسىز بولۇپ كېتىپسىلەر. قۇللارمۇ سىلەرگە ئوخشاش ئىنسانغۇ. نېمىشقا ئۇلارنى بۇنداق قىينايسىلەر؟ ئاغزىڭنى يۇم! سەن تېخى مېنى مۇشۇ ئاددىي قۇل بىلەن سېلىشتۇرۇۋاتامسەن؟ ئۇمۇ ساڭا ئوخشاش بىر ئىنسان تۇرسا، بەك رەھىمسىز بولۇپ كېتىپسەن. ئۆزۈڭنىڭمۇ بىر ئىنسانلىقىڭنى ئۇنتۇپ قاپسەن. ماڭا بۇنداق گەپ قىلىشقا قانداق پېتىنىۋاتىسەن؟ كەبىنىڭ تەڭرىسى بىلەن قەسەم قىلىمەنكى، سېنى ئەمدى ساق قويمايمەن. قېنى كېلە، ئالە قىلىچىڭنى! توختاڭلار! سىلەر ھەرەمدە نېمە ئىش قىلىۋاتىسىلەر؟ كەلسىلە، تەقسىر. ئىبنى نەۋپەل، قېنى دەپ باقە، زادى نېمە بولدۇڭلار؟ بىر ئىش بولمىدى، جانابلىرى. مانىڭغا گەپ قىلسىلا. ئاۋۇ بىچارىنى بوشراق قىينىسۇن. تاس قالدى ئۆلتۈرۈپ قويغىلى. سەن ئىشىڭنى قىل. نېمە كارىڭ مېنىڭ ئىشىم بىلەن؟ ھەي، سەنمۇ قۇلنى ئۇرۇۋەرمە. بولدى، ئۆيۈڭلارغا قايتىڭلار. ھەرەمدە جېدەل قىلىشىڭلارغا قاراپ تۇرالمايمەن. ئىبنى نەۋپەل، سەنمۇ قۇلىقىڭنى دىڭ تۇتۇپ ئاڭلا. زەيد، ئوسمان قاتارلىق دوستلىرىڭ بىلەن بىرلىشىپ، بىزگە قارشى چىقىۋاتىسەن. مانا ئەمدى بۇ يەردە ماۋۇ قۇلغا بولۇشۇپ چاتاق چىقاردىڭ. ئۆزۈڭنى بىلىۋال، ئەڭ ياخشىسى ئۆيۈڭگە قايت. ئابدۇلمۇتەللىپ، قۇل دېگەنمۇ سىز بىزگە ئوخشاشلا ئىنسانغۇ. رەڭگى بىزگە ئوخشىمىغانلىقى ئۈچۈنلا بوزەك قىلىنسا توغرا بولماس. ۋەرەقە، قۇل دېگەن بەرىبىر قۇل. ھازىرغىچە قۇللارغا مۇشۇنداق مۇئامىلە قىلىپ كەلدۇق. ئاتا-بوۋىلىرىمىزمۇ قۇللارغا شۇنداق مۇئامىلە قىلغان. بۇ ئوپئوچۇق ۋەھشىيلىك. قۇرەيشنىڭ كاتتىباشلىرىمۇ ئاتا-بوۋىلىرىدىن قالغان ۋەھشىيلىكنى تەۋەررۈك دەپ بىلىدۇ. بۇ نادانلىققا نېمە دېگۈلۈك ئەمدى؟ ۋەرەقە، سەن نېمە دەپ جۆيلۈۋاتىسەن؟ چوڭقۇر ھاڭغا چۈشۈپ كېتەي دەپ قاپسەن. دىققەت قىل، دوستلىرىڭمۇ بۇ ھاڭغا چۈشۈپ كەتمىسۇن يەنە. ئۇبەيدۇللا. سەۋر قىل، دوستۇم. ئۆزۈڭنى بېسىۋال. قاچانغىچە سەۋر قىلىمەن، دوستۇم؟ بۇ مۇقەددەس يەر زورلۇق-زومبۇلۇققا تولۇپ كەتتى. ئىنساننىڭ ئەتىۋارى قالمىدى. دوستلۇقنىڭ ئورنىنى دۈشمەنلىك ئالدى. بۇلار تېخى مۇشۇ ھالى بىلەن بىز كەبىنى ئۇلۇغلىغۇچىلار دېيىشىدۇ. ئېيتقىنە، مۇشۇمۇ ھاياتمۇ؟ ئۆرپ-ئادەتلىرىمىزنى ئۆزگەرتكىلى بولمايدۇ. بۇنى بىلمەيدىغاندەك گەپ قىلىسەنغۇ؟ كىشىلەر ھەيكەلگە تازىم قىلىپ سەجدە قىلىشىدۇ. ھايۋاناتلارنىڭ ئەزا شەكىللىرىدىن مەدەت كۈتۈپ رىزىق تىلىشىدۇ. ھەممە نەرسىنى مانا بۇ تاش پارچىلىرىدىن سورىشىدۇ. بۇ ئىشلار پەقەتلا كاللامدىن ئۆتمەيدۇ. بۇ جانسىز نەرسىلەرگە ئىبادەت قىلىڭ دەيدىغان قانداق ئۆرپ-ئادەتلەركەن ئۇ؟ بۇ نېمە دېگەن نادانلىق، ھە؟ ئۇلار نېمە ئۈچۈن ساختىپەزلىك قىلىدۇ؟ نېمىشقا يالغان سۆزلەيدۇ؟ نېمىشقا ياۋاش ئىنسانلارنى بوزەك ئېتىدۇ؟ مېنىڭچە، بۇلار ھەقىقىي زۇلمەت. بۇ ئىشلار قاچانمۇ تۈگەر؟ بىز بۇ جاھالەتتىن، بۇ نادانلىقتىن قاچانمۇ قۇتۇلارمىز؟ ھەي، ئىبنى ئۇمەييە، يولدىن ئېزىپ قالغانلارنى قانداق قىلساق بولا؟ كىمنى دەۋاتىسەن؟ كىملەر بولماقچىدى؟ ھەق دىنغا قايتىڭلار دەپ يۈرۈۋاتقان ۋەرەقىلەرچۇ؟ ئۇلار بىزنى نېمە قىلىڭلار دەيدىغاندۇ؟ مەنمۇ ھېچ بىلەلمىدىم جۇمۇ. بىر قارىساڭ بىزنى ئىبراھىمنىڭ يوقىلىپ كېتەي دەپ قالغان دىنىغا چاقىرىۋاتقان، يەنە بىر قارىساڭ بىزنى بۇتلارغا سەجدە قىلماي، بىرلا ئىلاھقا ئىبادەت قىلىشقا ئۈندەۋاتقان. ھېلى قۇللىرىڭلارنى قىينىماڭلار، ئايالىڭلارنى خارلىماڭلار دېگەن. ھېلى تۇرۇپ قىزلارنى تىرىك كۆمىدىغان ئادىتىڭلاردىن يېنىڭلار دېگەن. بۇلارنىڭ ئىشلىرىنى مەنمۇ تازا بىلىپ بولالمىدىم. ئۇلار بەك ھەددىدىن ئېشىپ كەتتى. ئەمدى بۇلارنىڭ قىلىقلىرىغا چىدايدىغان يەر قالمىدى. كۆڭلۈمدىكىنى ئېيتسام، بۇلار بىزنىڭ كەيپىمىزنى ئۇچۇرۇپ، بېشىمىزنى ئاغرىتىۋاتىدۇ. بۇلارنى بۇ تۇرقىدا بىرەر ئىش چىقارمايدۇ دېگىلى بولمايدۇ. ئەجەب، ئىككىمىزنىڭ گېپى بىر يەردىن چىقىۋاتىدىغۇ. قانداق دەيسەن؟ ئۇلارنى راسا بىر ئەدەپلەپ قويايلىمىكىن دەيمەن. ئۇلارنى ئىشلىرىمىزغا ئارىلاشمايدىغان، دىنىمىزنى ھاقارەتلىمەيدىغان قىلىۋېتەيلى. بۇنداق قىلساق، قۇرەيش قەبىلىسى بىزنى بوش قويۇۋەتمەسمىكىن؟ قۇرەيش بۇ كىشىلەرنىڭ قالايمىقان سۆزلەۋاتقانلىقىنى بىلسىلا، ئۇلارمۇ بىزنىڭ سېپىمىزگە قوشۇلىدۇ-دە، گېپىمىزنى يىرالمايدۇ. چۈنكى بۇ كىشىلەر قۇرەيشكىمۇ خەۋپ يەتكۈزىدۇ. خۇش كەلدىڭ، زەيد. مەرھابا. قانداق ئەھۋالىڭ، دوستۇم ۋەرەقە؟ خۇداغا شۈكرى. قېنى، مەرھەمەت، ئۆيگە كىر. ئۆيدە پاراڭلىشايلى. مېنى ئىزدەپتىكەنسەن، بىرەر ئىشىڭ بارمىدى؟ ھە، شۇنداق. ساڭا دەيدىغان مۇھىم بىر ئىش بار ئىدى. دېمەك، مۇھىم ئىش ئىكەندە؟ شۇنداق، يولغا چىقىدىغان ۋاقتىمىز ئېنىق بولدى. راستمۇ، دوستۇم؟ مەككىنىڭ بۇ زۇلمەتلىك جاھالىتىدىن، كىشىلەرنىڭ ئالدامچى ساختىپەزلىكىدىن ئاخىر قۇتۇلىدىغان بولدۇق. شامغا كېتىمىز. شۇ يەردە ھەقىقەتنى ئىزدەيمىز. بەلكى شۇ يەردە ھەقىقەتنى تېپىپ، كۆڭلىمىز تىنىپ قالار. بەك ياخشى بولدى. ئۆيدىكىلىرىڭ بىلەن خوشلىشىپ تەييار بول. ئەتە ئەتىگەن شامغا ماڭىدىغان كارۋان بىلەن يولغا چىقىمىز. سېنىڭچە بۇ توغرا تاللاشمىدۇ، دوستۇم؟ ئەلۋەتتە، توغرا تاللاش. شامدا يەھۇدىي خىرىستىيانلارنىڭ چوڭ ئالىملىرى بىلەن كۆرۈشىمىز. ئۇلار بىلەن پىكىرلىشىمىز. بەلكى شۇلار بۇندىن كېيىن قىيامەتكىچە باشقا بىر پەيغەمبەرنىڭ كېلىدىغان ياكى كەلمەيدىغانلىقىنى بىلىشى مۇمكىن. ئۇنداق بولسا تېخى ياخشى. شۇنداق، نېمىلا بولمىسۇن، ھەقىقەتنى تېپىشىمىز كېرەك. ئەپسۇس، مەككىدىن ئايرىلىشقا كۆزۈم قىيمايۋاتىدۇ. ئەمما ئامال قانچە؟ ھەقىقەتنى چوقۇم تېپىشىمىز كېرەك. مېنىڭمۇ كۆزۈم قىيمايۋاتىدۇ، دوستۇم. مۇشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولدۇق. ئۇرۇق-تۇغقانلىرىمىزمۇ مۇشۇ يەردە. ئەمما بۇ يەردىن كەتمەي ئامال يوق. بىزنى بۇ قاراڭغۇ زۇلمەتتىن قۇتۇلدۇرىدىغان ھەق دىننى تاپمىساق بولمايدۇ. بۇنداق نادان ئىنسانلار بىلەن توشۇپ كەتكەن جايدا ياشاۋېرىشكە تاقىتىمىز قالمىدى. ئىبنى مۇررە، ھېلىقى ئازغۇنلارنىڭ ئىشىنى ئاڭلىدىڭمۇ؟ كىملەرنى دەۋاتىسەن؟ ۋەرەقە ئىبنى نەۋپەل ۋە ئۇنىڭ ئىككى دوستى زەيد بىلەن ئوسماننى دەۋاتىمەن. نېمە ئىش قىپتۇ ئۇلار؟ ئاڭلىشىمچە، ئۇلار بۈگۈن ئەتىگەن مەككىدىن كېتىپ قاپتۇ. قەيەرگە كەتكەنلىكى نامەلۇم. ئاخىرى دېگىنىنى قىلىپتۇ-دە. يەمەنگە ياكى يەھۇدىي خىرىستىيانلار ياشايدىغان باشقا بىر يەرگە كەتكەن بولۇشى مۇمكىن. بۇ ئازغۇنلار ھەر دائىم ئاتا-بوۋىلىرىمىزدىن قالغان دىننى ياراتماي، باشقا دىننى ئىزدەپ يۈرمەمتى؟ ئاخىرى قىلغۇلۇقىنى قىپتۇ شۇ. ئۆتكەندە بۇلار كەبىنىڭ يېنىدا بىر نېمىلەرنى دەپ پىچىرلىشىۋاتاتتى. شام دېگەن گېپى قۇلىقىمغا كىرگەندەك قىلغان. مۇھىمى، ئۇلاردىن قۇتۇلدۇق. تاس قالغان ئىدى مەككىدە ئىش چىقارغىلى. شاملىقلارنىڭ كۆپىنچىسى خىرىستىيان، بەلكىم شۇ يەرگە بېرىپ خىرىستىيان بولۇپ قايتار. شۇ ئەمەسمۇ، ئۇلاردىن قۇتۇلغىنىمىز ياخشى بولدى. ھە دېسە بىزنى بۇتقا تازىم قىلىشتىن، ئاتا-بوۋىمىزنىڭ يولىدىن توسۇپ، ئارامىمىزنى بۇزغانتى. مەنچىمۇ كەتكىنى ياخشى بولدى. تېخى ئۇلار ئىبراھىمنىڭ دىنىنى قايتا گۈللەندۈرمەكچى ئىدى. ئۇ ئەخمەقلەر چوقۇم بارغىنىغا پۇشايمان قىلىپ قايتىپ كېلىدۇ. خۇدايىم بۇيرۇسا، بۇنىڭ ئاخىرىنى كېلەر قېتىم دەپ بېرەي. تەخىر قىلىڭلار، بالىلىرىم.